اما كاين ونرقميه ثيكلتاكي هذا نكشم كيون وحريش النظام راه ياوين غار ثلاث ثيكلتاكي ايمي ما كنا قارن ولاش الخلاف يري ركازن لوك ذا تلاوين وداين اذا دفقننت ذي الارباح وين كان اذا ربحمت وداين راه ياوين وين كان يدف كانت ثلاوين نتمنط القبايل اين كان السبوساكين رفضت تيسا مقرن ندفخ وضار ندا يبض عري سوري الناس الغاية مناطقين بقفو إيمي تسولا سن فكايت ماشي تسولا سن راه دواليم تي دواليم نوثنتي ذيكي وحريش نا روبورتاج دي مدبر نسم تند الصوت غير سنث نتفوقالين اذا دبوين تفوقالين كي تسيدي ذاك فازن راه يقيم ثورا ذوين يعني اني صغن نسنت لوك ذو مزروي نسنت ذي الدفخ خضار مزروي سكوا سميه كان يدنونفا ثربعه ثاكم يقارن ثربعه السيف اكبو يعني كلوب فوتبول داكبو هكا غير فلاوين لوك داغن الوراش يمير بحمد سنه نتفوقالين الجزائر يوث غير الصنف نتولاس اذا ساعه نقل 20 سكوسن ثياب داغن عرفت مزيانين نقل 17 سكوسن دي صغيرين الداب خضار انت مناطقين القبائل نهضر يسن انواليا كان اميك اذا دنون فانت ثربو ياكي امشي رفضن تناي يعني السنجق نتمناطقي يمين تمثيلنت ثلاث نتمناط القبائل ماشي كان دار فهذيك صغارا ماشي كان تساليوين سندي تروحون تزمرنتي كلش وزمرنت يداب خضا وداين كان اذا دفقننت ثلاث ساكي ثلاث نتفوقالين كي اذا رفضنتي هي يدسنت غريد ولا راكي الله الصمام ذي ثمنات نفقايث يدي هذه اللي مرابط عمر نسير السلويد غان تربع ثاقيم نسيف اقبو لو كذا غان نيت مزيان حكيم فيس بريزيدون نتا اذا نايف تسلوي ثان ازول فلاون ذي سيونا زورا سي عمر ازول فلاي شي بريزيدون مساء الخير لونيس والله عاصل فرح قران يعني سي بور لا بروميير فوا نروح يعني ريغير بي ار تي في نروح يعني الفرحه قران اعطيكم الصحه مليح مليح لانفيتاسيون ولي شغل يفوني لا بور سا وكنو شبح منا د البلاطو داغن تنسوالي في بوقالينا كي يدرب حمت ثلاث ساكين نتربع ثنون سيت مناط نفقاي فازو فلاك خولاك تشيني حكيم سمكتي غنيت ومزيان فيس بريزيدون نتربع ثاكازو فلاك يعطيك الصحة مليح مليح شيني بارتيكوليرمون دارنا ليميسيون كنداك لاك وعطيت الصحة دي كورسبوندون بربر تي في نروح نسقفوا يخدم فريمون عطيت الصحة ان ترافاي بروفيسيونيل روبورتاج يعطيك الصحة وعطيت الصحة لا ديريكسيون بربر تي في كان لوكازيون بور فير كونيتر سافا اترافير فوتر كانال بارتيكوليرمون لا كونتي الجيريان إجلان سورتو دي كندا أو ذاك فرنسا على خاطر ذاك أطاس إجلان ويتمثلنا ذاك فوالا كيف ولا سيدنا في تكوني دوالين ولينا توالين كوني دوالين دغاث ولا ساكي خاطر تجميل تفهم قران خاص مالا وفق ما يكونش تاكي كونوا يقصدوا ينتربع ثاكي اشو كان هذا تجميل تغالي ولا ساكي ثيكا ذاكي يدير بحنتي فوق علينا كي ذنوس انتي اذا قرار نسوف لبنار تفعل كنس لان ثغرين ون ورارن تكني وثال حل نوراري وكنا داوين سنه تفوق علينا كاع قيمه تسبوا الساكي ذوك مزروي ندف خضار نتولا ساكار ثلاوين نتمنط نفقايث ايمي ولا ذي لا فيديراسيون ندف خضار يعني ثزاريف ذنوثني اذا دي السوجاذن اين يعني نصنف نتلو ناكي لوك تفوق علينا كي يتزورا كان يعني وذي يدي توالين وكنا فهمن تربع ثاقي السيافه امك اذا دنولفا امك يعني اذا تخمم كونوي وكنا تسيد سنولفون نعمل ميدا دنولفا وكنا تصاوض مع ريسوي راكي يعني النيفو ندا الصوت ما سبوا ساكي ورك الصوت عمر فوالا كنا لا دات دو كرياسيون ليكيب نون 2010 يعني لي دي ام كي تروح سويت لا فيرميتور الستاد نفقايت هاني ذا افون كنا لاندي كلوب اكزيستين ديجا كي لا ولايه نفقايت اما لا اس دبليو بي اما الاف سي بي اما ليفازيون نفقايت يعني ذا سويت لا فيرميتور الستاد نفقايت هاني ذي تروسوفينغ الستاد قبو ذينا تروحوا نتوالي لي ماتش هكذا الجي سونتر غيليزان ذينين ولا لي ماتش ابرين الناس بوركوا با قبوك سعوره يعني اون ايكيب فيمينين فوتبول ذيني دو ساليدي دون كيل اني اكزاكتومون ان 2010 نكوني ديجا لا سي دي ديريجون قالوا 4 اقبو سي ان كلوب غارسون يعني اذا يعني نقول اكسبيريونس نار الكلوب فيميني الحمد لله يعني سيزون ديكزيستونس يعني اذا انا جوي 7 فينال كوب دالجيري 6 سنين يعني الاول 6 لي فينال كوب دالجيري ونا غاني 3 كوب سكوساكين كويد دو كوب إلين دين كويدين كوب U 17 بلوس نخدم لاكسيسيون 2013 لا سيزون 2013 2014 على الناسيونال U باسكو سي ان كاتيجوري سينيور
اني اذا دارني لي كاتيجوري جون اني اذا لي يو 13 اني اذا يعني شاك شالونج الجزائر لا فيديراسيون كذا لا ليغ تورغانيزين دي شالونج موان 13 اني اذا يعني شاك سكوس دا قفويتني تاوين باسكو نكون بازي بوكو بلوس سور لا فورماسيون اني اذا نساك لي كاتيجوري اون 120 في الكلوبنا لي يو 13 مال لي سينيور. D'ailleurs, l'équipe senior est composée par des joueuses, toutes les catégories. 99% de l'effectif senior est déformé. L'idée, ça remonte aux écoles DGS. L'école DGS, il a affilié à l'opération Sonatrach 2008-2009. Il y a le Cheikh Tigrin Bouzid, Aïssa Aïtsid, je le remercie au passage, chaleureusement. Des encadreurs l'école de la DGS au niveau de la Valide, au niveau de Gouveau. Voilà, c'est à partir de ça, de là, pardon. Donc, on a décidé, les membres fondateurs, donc les dirigeants, dont on fait partie, à nos têtes, M. le Président Mirata Abar, la date 8 mars 2010, mais pour rien, parce que ça correspond à la date symbolique. La date symbolique. C'est pour, à partir de là, nous avons l'affichage avec les écoles. La première séance d'entraînement sur la route Cheikh Chtouh Farid, la première séance d'entraînement, on a 83 filles. Voilà, تصور من بعد دخل القم في 4 ثقيل وانا تولس خاطر هاث سيرتو ثمانية القبائل ودو زارنا رانشتاقي تيديني غيكونوي ودي تسوالين ثرفع ثوك ثم زواروث ندفخ اوضاع يعني يتسولان الفوتبول الظون الجيري سلك ماليس في ثمانية القبائل دنون فما زار ما نشتاقي راجيسكا يتسدي سنون فان ثم سكت مزوره نوثني وقبل لو كنت نفوت تربو يعني اظن عندها فريمون بعد ديك ثرفعت وكمل لها رزات شو كان ثرفعت مزورت ثرفعت راجيسكا تيدي سنون لا تيارات انا ابري عاودن لو نو وغان اسبيدي فوالا مي شو كان فغاون دينا هذاك كان يبغي لي نعيم العوادين فوالا دونك كان يبغي لي اخماكي وسات ما طلق اللي تزوارها وقبلك في مناظين النظام نوتامون سمح لي جماعه ونوتامون يونو كنويك في مناطق قبائل سورتو قفو باسكو قفو ما بون سيفي مي بارابور على جيسون مع كونستانتين مع يونو كنوي الساكينيكات نا 2010 باللي كتفوت غزالين قاعات قشيشين قفو مدينه غزالين لا كابيلي خاطر يونو كنوي باللي كاريليا الفوتبول باس اكزامبل كلا الفوليبول الى الهاندبول il a un sport individuel, les arts martiaux, le karaté par exemple, mais le football, il y a une mais alhamdoulilah, c'est grâce à Khdim, grâce à sérieux, grâce à Kchishin Danik, ça a un dhar, ça a un nif, surtout les parents, puisque le Canada a la confiance, le football féminin c'est sensible, mais j'ai dit qu'il y a alhamdoulilah, c'est Khdim, c'est sérieux, c'est l'équipe dirigeante parce que machine kunikan, c'est un groupe, on a clairé qu'on représente l'équipe, mais à tas il y a un firma, ils خدمن يتعاونن اما لي ديريجون اما لي زونترين فوالا فيك التم زواروثني يعني اسمي يد يسنون فم ثربع ثاقيه يدرس كثو فم يعني فم شرب بوهورن يتزوره يعني خاطر بنام فيد كون تيدينا انا كثوراي وكنا دخل قد تربع ثنتولس ماشي ذيك سهلا فهم يعني هورن دي تزورني وكنا تسجمعم فولا ساقي ريورا نداف خضار سيرتو الفوتبول Justement, comme je disais tout à l'heure, le football féminin surtout avec le problème d'infrastructure. Donc, il y a un problème majeur. Le stade, la Lorba, la GSA, en plus, nous sommes donc, le problème du stade dans l'infrastructure, d'une manière générale, c'est qu'il y a des فوالا سينا كي نوزر غير بيتيتر عمر ديال فوس تقسياكي ولكن ومن بعد نولي روبورتاج كيت ولكن بعد التقسياكي هيد نولي يوكن ولدي تولي نفهمنا انت تولى ساكام كيدير بحنت ثافو قال تاكيد انت كلان دفير نسنث نتفوقينا كاد غافا نديرو تاكيد بوين لي او 20 يعني ويثي ولا سي داك الساعه قل ساعه 20 سكواسن ام كي ديتيلي وقنع بوكو بلوس باسكو سي لي فامي يمكن نتقنع سنتيني مذاكين خاطر تيكوال غورنا غادي ثمنط القبائل هاث سلسلاوين ثلاث تورار نتاين النظام مثلا ناتاسيون مثلا التنس لو هاندبال او موان مي الفوتبول ام تقنع يعني يمولان نتولا ساكين واحد سنت كان تقنع دي مولانا كي وكنا داسنت انت تسجل مع عمر كل كلمه فوالا شويه لا كيستيون بوزي مسيو نيتو مزيان. Les premiers temps, sincèrement, nous fait des difficultés parce que par rapport à Alger, Constantine, etc. Nous fait tuer les difficultés. Le rachio, il a accepté le foot, le foot.
parce que le handball, le volleyball, ça se passe. Mais pour le football, c'est très difficile. Mais alhamdoulilah, avec le temps, avec les résultats, alhamdoulilah, توالي 3 Coupes d'Algérie 6 ans, une accession nationale 1 2013-2014 وغنوي ذيك يومنا راكن وغنمنن وغنتشتونينا مليح مام الحمد لله سورتو افيك لي ريزولتا كاسكو ساكيل اني ذي نروح يعني خدمنا دي فيليسيتاسيون بارتو ماك فردان ماك القهاوي ماك كوينات يعني وكاين بعد مثل الحامه سي نورمال تو هذيك من طاس من كيهضر هكا دي سني مزوره ملي كتقنع من لي فامي خاطر ملي تقلع فوالا سي سا بوكو بلوس ما كيسيون Il y a un groupe qui s'entraîne au niveau de la DGS, c'est une école. On a récupéré les filles avec l'école DGS, une année. Après, nous connaissons on a affiché partout les écoles primaires du Sud. On a recruté des joueuses. La première séance d'entraînement, c'était 83 filles. Alhamdoulilah, avec le travail, avec le temps, les parents m'ont dit c'est un groupe bien, il est sérieux. En même temps, on a fait les moyens. On a entraîné à 20h du soir, on a fait le transport. On a 3 bus réquisitionnés et les entraînements, tu fais que l'entraînement, on a fait au fin d'un groupe, au fin de les bons mails, والله هو غنما سقساين داكويت malgré les difficultés. On a كني قارنا كني لا سيتان كونفيونس وغالن كني قارنا كني السوق مشى قول كني نقارص دايني قالت نشوف هذا ديال ليمون برينسيبال عندك صح يسمح البريزيدون فهو لي دونك ليمون برينسيبال سي لا كونفيونس وبعد مالغري سا اون افي دي ديفيكولتي مي يخدم سي الطرافاي سي سيريو لعبه تسم زرن تكونستاتين تمييزن دونك كاين شنو كنت مالغري لا ديفيكولتي مي كوميم نقول اذا انسان نعدى لو كاب الحمد لله فوالا تعدى مركوهون ني مزوره هاد الوالي غير ما هو ياون ودي دي توالين دانا زرنا تيتولا ساكي خاص مالات ولا نتن النظام الوالين تولا ساكي كيون روبورتاج قوم داك لنا كريم زروال ديال الكاميرا ينسوك الميكرو ينس هاد واليم امي يا كان السوجان ديما نسنت تولا ساكي وقف لها وظن غير يقفوشن يشبان وكذا الارباح كي غيدا دبوين ادغا يدا بخضار انت مراتاكي لا الصمام انت مراتاكي وبقفو وليست بركة هنا جوز سينيور تلعب بريمي ديفيزيون. Oui, je suis là, 20 ans, joueuse U20, en même temps là-bas senior. Parmi le bout de Sénégal, la catégorie U17. كي قارني ربحي اسيا غارديان دو بيت U17. قارني فتح صارت تلعب U17. تقصي نقول دوزيام كوب الحمد لله جبت الفوز من غدي بنين يفعل فهم الففاف شكر غينا ولاني ويدي نريدي تهلن زكيه الشيخ نادر الشيخ عمر لي ديريجون مارا زيكسم الشيخ زاهر يديرنا رذاكيه شكرا كون ويديو سن رذاكي يعطيكم الصحة. الحمد لله سكوتي وفقا سيدي ربي نبويتي ماشي ديني سهلين توت سيزون نعفر الحمد لله وشكرا غاك ويدي غاعاونن سورتو لي ديريجون ويدي قد ديالنا اما كبارا اما سيزداخل ان شاء الله يا ربي سي با لا بروميير سي با لا ديرنيير بور نو صراحة الله نتخمم فين هذيلين رزاق قلت لي ايفنت قلنا لا كوب فينال لي 17 فيغان بيان سور فرح خاطر نعترف طاطاس لي ديريجون داك نعترف طاطاس كان عندك لي موين يزمرن اسكسين على اون تري بون اني عندك نصاوب نوي كوب دالجيري ايفا اللي نديروني فيناليست تنوار اسكسين ويت كنت سوالي مستينا بيان شوف ستاديتو
Avec les dirigeants, le staff technique, ça a les moyens de nous en même temps, enseignante في الماتيا. C'est la deuxième année à l'âme nationale. Et voilà. أشكرك الستاف تكنيك لنا وعاوننا الكراب كان دايرين مزمرن. Sgoussegui, c'est pour la deuxième fois consécutive la Coupe d'Algérie. Il y a les U17 Sgoussegui Daran, les U20 il y a des centaines Sgoussegui alhamdoulilah نربح. Pour la première fois il goûte les U20 la Coupe d'Algérie. Glengbou Merdes c'est contre Relizane. Voilà, la réussite aiguë de Sélékeneka Paraza, c'est grâce au sérieux et grâce à les moyens que les dirigeants, M. Mirabet, M. Taamot, sans oublier tout le monde, ainsi que les moyens possibles, le transport, ainsi que on les encourage beaucoup plus à l'Qarayansen, parce que مثل يوسف حاشا c'est pour rien. La Coupe d'Algérie, c'est grâce au sérieux des joueuses et des entraîneurs. Les dirigeants d'année عاوننا تصاطس كان de bonnes conditions وكنا نلعب لا كوبا كني وثا والحمد لله نقيت pour la deuxième fois ونهدر لا كوبا كي وقفوا يمولا نتا عاوننا تصاطس وان شاء الله chaque année نتا كي لا كوب d'Algérie وكنا ديفين السيريون داكلانتا كنا نبين الغاشيه داشي سوات كشيش ضافي فوتبالوز. C'est un plaisir de découvrir le football féminin parce qu'avant on avec des garçons نعاود un peu نخدموا avec les filles. C'est une découverte d'autres de nouveaux caractères, d'un football un peu différent des garçons. On s'adapte petit à petit. Le club il a récolté vraiment de très bons résultats. C'était vraiment la récompense de beaucoup d'années, de 4 à 5 années de travail et de fond. C'est ma deuxième année au sein du club, faire la catégorie U20, c'est un travail de longue haleine. Il y a une nette progression dans le travail, la preuve, il est bien en finale, c'est une de la coupe. Raison de plus, il y a 2 coupes d'Algérie, donc ça se voit qu'il y a un travail qui se fait au niveau, que ce soit technique ou administratif. La Coupe d'Algérie, on a fait un match honorable, on a des matchs à l'extérieur, Constantine, Bissa, Alger. Vraiment, ça a des joueuses capables de surmonter la pente. Inch'Allah, on mérite bien. Parce que c'est une Coupe d'Algérie, U20, U17. Inch'Allah, la prochaine, la troisième خصها. Pour la Coupe d'Algérie, ديال الفروين يخدم اما سورتو يخدم مليح للديريجون قاعد مليح ورجين شي غير روح كان هكا توجور كني قارنا كني خديم يتساوي حاشين العالي لعب وقف غيناره وقت تصوضاره الور ما تبغي تصوضت الى عثاب يحذفن لي ديريجون فلاس يخدمن دونك سنر تجميل تم قرنت مليح ديجا لا كرياسيون دو الفوتبول فيمينا هذاك كنخوو ويسهل راه باسكو تمثل ولا مسي طابو دونك نرميرسي مليح نشكر مليح لي بارون قبل كان يعني استختي كاينين باش هذا سنت ترينينت ناغ قبل تخمت السبور كاينين قد لك دونك يخدم سنتوك شي بلون تكنيك داك كنت واخده دونك ليش ميتاس انا متخني يا لونترينور كاين كومام مي شيخ بوزيد ديال نذكر يعني سكوساني ذا انستركتور ليكيب لنا الحمد لله الشك اني نخدم كالك شوز نسعى اوبجيكتيف نخدم نصاوب غورس او بو دو 6 ans دو ترافاي اني ذا سكوساكين كود دو كوب d'Algérie يمكن قالنا كني في العتب استفات نص فرحه كويس الصواد نكوني فرحه تجر كوني ما نعرف شي دا لا بيداك بوا كويتي لا ريجون في كلت au sujet de l'équipe c'est le parcours de la Coupe d'Algérie نخدم un parcours honorable avec U17 et U20 نلعب des matchs à l'extérieur on a gagné vraiment
On a gagné يعني là et la manière. شو ندير aussi نشكر مليح مولانا تقشينا كينيا. C'est très difficile la région يعني استسرح الفوتبول. Certes, la Coupe d'Algérie, son travail, son sérieux des dirigeants et la préparation des joueuses durant toute l'année. Alhamdoulilah, le fait avec deux Coupes d'Algérie, c'est une première historique pour cette équipe. Alhamdoulilah, les dirigeants, le ستاف تكنيك تمعاون الحمد لله يقود الوقت يفقى ربي نقود دو كوب دالجيري بلوس لي اوفان اذا مازالت لنا اون بريمير مي يكتب ربي نلعب لي بلاي اوف نكمل لي بلاي اوف ان شاء الله انا ندوز على نتاع لي بلاي اوف هكا بوركوا با ان شاء الله تناويه لي 11 بدي ميرسي الحمد لله العتفنا يروح هذاك هكايا دونك لا كوب دالجيري ليوفا يعني يتفررنا كاكيا من غير ما نسيو ليو 17 يخدم تقنشخ مع التسيم الي دي كوينتي دونك سي ديتونتريس دو لا كوب باسكو ساكي ديالنا يعاود لو ميم ترافاي سي لو ميم افيكتيف يقيمن يعاوني في الوقت باش يقود لا كوب دالجيري دونك هاد نغاشو تحل ليوفانا دونك نتي تلعب نتك تورنوا مسخن كيك شامبيونا بلوتو ريجيونال سو شي كومبوزي لا كومبوزي تينس دونك لان تشوي تحل ليوفان دينا يكمل داك الناس سيليو 17 يفورمي ان جروب اندا يلعبن تور ريجيونال انتر كلاسين بريمير ان شاء الله نروح نتا لي بلاي اوف بوركو با داوينت الشامبيونا دالجيري. Mais dommage, l'handicap du stade reste un handicap vraiment énorme. Là, كيكون سنتيل يعني تغيوانت عندي دلول انت وكتغيواني النظام اللي دايرات النظام لا دايره كفو اسنا سطالي ديال الاستاد تنسعي ورا نستريني داكي نستريني غازر مقران نسرزو بي غازر مقران لي دو كلوب بيكلاندي انا داكي جوست كوتي ما جا سما اللور بستريني هنا كاك المزريت تلعب نك المزريت دونك سي دوماج دونك ما الى خص محم نضل فيغريا كينيا لي زوتوريتينا افيك لو فرويا كي نخمك افيك لو كوبا كينيا لي سبونسورز تعرف نسيسنا دونك توجور تموني سنا دعونا مي كون ميم لي زوتوريتينا اما لا بي سي اما لا دايره اما لا دياش لا دي جي اس بلوتو نفكايت او موان الاول هانسن هكا سون دونك البروميي بروجي لا بروميير بونسي راه خدمن سي لو ستاد كاع غادي يعاونين مليح Dommage que c'est un problème, on aurait pu faire mieux. Problème délicat, à savoir l'infrastructure. Le terrain, c'est le plus important. On travaille sur un quart de terrain. Sinon, c'est la moitié du terrain. Les U17 et U20, on partage la moitié du terrain. Sinon, sur le plan organisationnel, ça a des dirigeants compétents qui sont toujours sur le terrain. Grâce beaucoup plus aux dirigeants, les efforts de Glensen, عاوننا في كان les moyens. أنو يسدعني ونستشير les autorités أوزلاجن. سواس كومبلي غارسنين ينسين تلعب لي ماتش داكلانا وكان ليكستيريور غارسن خمنا لي بون كونديسيون فوالا ان شاء الله لاني بروشين التيران غادي يتواخدم من التيران كاع غنسيا نخدم خير يسكواسنا كاع عندنا سعد الحمد لله نقول سنه لي كوب دالجيري بون افيك لي مويا خمن لي ديريجون كاع عطيت نصحه بليس بون سميت لي كونسي نخدم
chaque entraînement يفكن اتناول ماذا دوميسيل الور نتعاون ثقيشينا كاع ماذا كي الستاد والسنه كي ثورا قرب لي زيكزامار نوع سنت ديكور بور لي تيرمينال ديك سكادي قرن في لو ils ont confiance كاع تمشي voilà نشكر سورتو لا كومين وزلاقن غير كاين التيران خاطر نوال سي دي اس تي اف دونك دو تيران قرا اون سي ديباس وزلاقن j'espère on va continuer sur cette lancée c'est un bon niveau donc obligé de soulever la barre un peu haut donc on est obligé de travailler davantage toujours تيلي كني نبغى كان هاكو لي حوايج الحمد لله خاصنا شي ذي يسهل لنا ليه الحمد لله خلاص نبغى البغينتا سي سيريوس كلش غير ديالي كي تعطيكم صحة هذا غسني غير مولاني ويجانا دوخ هذا كاع نسال شويه لي ديفيكولتي بارابور التيران كيطلع كومام التيران قدر نخدم ان كار دو تيران نتبارطاجي الدومي تيران كوني لي اوفا مي الحمد لله كني نصاوض كومام نخدم سويني لان نصاوض لي زوبجيكتيف نداك انا سيت اني وانا دار ليكيب les pressions, oui. Mais le pays CFA a offert vraiment un climat qui me convient très bien. Des gens adorables, on travaille sans pression. طلي مليح تعرف كان سنت القرايه سنت باسكو ديك كارنتي سيوض ميم انت عاون ميم السبور هكا. On a une équipe dirigeante capable de gérer, des bons gestionnaires, surtout notre président, Mirabat Omar, vraiment, il a des succès avec l'équipe. C'est le comité du club, les comités des dirigeants qui veillent à tout, qui fait que la réussite de ce club, vraiment, c'est très important parce que n'importe quel entraîneur aimerait bien de Hayek Mbagui parce que c'est des conditions idéales.
وكان هي الروبورتاج ما كان يتيد تفهم راه غاف الربح تفوقا لي شفن وكذا كيد بوينت ثولا ساكي اما كي تنتي ولا ما هي سنمثنت ثورا يمي نبلا الشيك هذا مورونت اكثر غرزات هاد غادي الى ربح هاكي يمي مسعنا كل ثير بويا هاكي يعني لي كاتيجوري كلان غير ثولا سودي صاي كارزن يثمطوث نتمرات نفكايف نتمرات القبايل سلك ماليس وزري غير يعني ميزا بار يهورني يعني يهورني دملالم ذي ثزوره ما كيتسنو الفما كثير بويا هاكي ذا شو يهورني تسمليني ما سبوا الساكي شوف خاص الدول نون الا قاتي ديني ما مثلا مليك سجل تسعام وهورني تسميني خير ديني ما هذا عندي ويصوتون دايني زرانا كويت كتمورت القبايل اللي راك في كاي ثاني ذا قفو سي لا دوزيام كومون ريش ناتيت بليزيور فوا قلع سون ستاد لو ستاد كومونال ça fait c'est un chantier depuis 15 ans. Le stade OPOD est confirmé par la commission d'homologation de la Ligue régionale d'Alger. Les clubs قبوا les jeunes قبوا ساينا ندورون. D'ailleurs ما تولى كتقبوا شي ناقي قراص ديك ودنقول هذوك امشي دنقول دوك d'Alger. Comment? Stade fermé. On reçoit à l'extérieur, tous les matchs à l'extérieur. Ça veut dire à l'extérieur عندها. قصرام قران لا جي اس اقبوثنا ذيك تمزريث لوربا اقبوثنا ذيك تمزريث دونك ريالمون تو سا ميز يعني فو ريسوفي ديك قصرام قران دونك اش تاكيك سي دي فري ديبلاسمون اوسي سي دي فري ديبلاسمون اون بليس اتسونتريني ذيك ستاد قبو باسكو سي اوتوريزي بور لونترينمون مي بور لا كومبيتيسيون نو تسونتريني داكات تريسوفي داك سي با فاسيل مي لو كان اني دين تسونتريني نتريسوفي قال ستادنا مي انا وباساج نشكر ونحوس راس البعد زرام قران 10 كيلومتر بلوس يعني غنشكر لي ريسبونسابل مع الستاد مع لا بيسي وزلاكين اني يعني نحوس بلي ماشي يقفوين لا عطيهم الصحه داير نكي قرختي لي ريزولتا ياكي هكا 80% د نثنيه باسكو لو كان ماشي ديال زرام قران جو بونس با دناوي لي تيتراكي تنميرتي يغزر القران هذا فوالا تنميرتي ويكونون وثني داني يغزر القران شو كان اسك فريمون ثوالام ثروحم الا وين تروحم تستوطف مع الثبوت تاع الورس السنين ذاك ثولا ساقي ثورا مقريث تسمغورم كيماضا يتما شغل ديال لي ريزولتا اسك فريمون تروح ما تقرف مع الثبوت تستوطفهم السنين ذاك ثورا كاين حوايج ذاك القفو الا قضيه دي ستاد اللي هو النار الا حوايج انت شغل اسك خدم الحاجه كون اشتاقي نكات دنا كويني دينا بريزيدون اشي البروبليم دافراستركتور توجور دوكي دا مشكل قفو شاك ديبي دو سيزون سبورتيف توجور مشكل ستاد الا دما سا اقفو كي دينا كا parmi les plus riches communes en Algérie. Malheureusement, c'est un stade. Il y a 17 clubs amateurs. Il y a 7 lieux dans la salle. Donc, Zik a déjà معروف Zik le karaté. Le karaté قفوا ساقين تروح on voit disparition parce que ولاش لا صال ولاش لا صال ولاش التسويلات اقل الستاد تاعك قفوا كيف ستاد دي مارتيري كلان صافي 15 ans كي شونتي البروبليم اللي كلا بروبليم ستاد قفوا الا هي لاجونس فونسيير لا بيسي داكبو مي لا كيسيون اسك تروح مثل مع الفبور تروح مع لي زوتوريتي كونسيرني ساودي ما كدينا عاش تروح مع المير تروح مع الولد تاعنا تمسات لا دي جي اس ندينا suite à la décision de la commission d'homologation ازكانين كوماسي لي ديمارش مي شويه ديجا يا كوري رحنا للوالي ابري لا اون فيزيت دو والي وقفوا نبروفيتي لوكازيون اذا انا فرونتي لينا سور بلاس ميم قال تكنيكوم افيك دوتر كلوب شنو دينا نظراس شي دينا سي دي بروماس يغرايز دي البريزيدون دا بي سي الواليه قالتورا الواليه قالتورا وقال نورمالمون يخدم كيرا الشغل نورمالمون ان شاء الله مي بور المومون نكون نساورا الستاد نكون قلنا مقران الستاد طونكو تواريق لي ورا يا ما كيتوالى كتمثل بور لا سيزون بروشين يتريق لي ورا باسكو نكونين نواتورا افيك لي دو كوبا كيد نكوكاكي غاتديبلوكي لا سيتوياسيون مي كي توالى كاتورا الشغل جو بونس با دي ريغلي البروبليم مي ثنا مسكانه كيسيلس كاع il y a des écrits غورا مام يشكا سي لو ديريكتور دو لا جوناس دي سبور يريسوفيا لو ديريكتور مي تعلمض افيك لا كريز كاع تعيش كتمورت تروح كتدوموندي الحاجه كاينين سي لا كريز Mais je pense à un stade pour les jeunes qui ça coûte 1 milliard, 1 milliard 500, je pense dans Maroc logiquement la crise داف خضار نتولاس ماشي لا كريز داف خضار بوراش كون الستاد كاين فاك وتوقفوا
قد كملنا ابري ميم ولا لو سكرتير جينيرال دو مينيستر مسيو بكري يعني اذا نقويا سا دوسيي نقويا سا دوسيي كومبلي نقويا سا افيك فوتو نقويا تو بروميير هكا قلنا يعني اون فا ريغلي بروشينمون ان شاء الله على الستاد كاع مي سورار دقيقه قلنا عيدي كاين توالا كاع كوني دايره فيك لي ريزولتا كاين نواس ديبلوكي لا سيتوياسيون رابيدمون مي كاين توالا كاع لاني بروشان ذي غزرا مقران كان تمزريت انه غال كاكي تسدو كاكي الحاله كاع ردينا كانين تسدو شاكي بلا انا نقوليس بلا ما نسطوط فيرت كورا باسكو علمن زرانا نشتاقي ديك باسكو ما دني صافي الستاد كفو صافي 15 كيت سوخد مالا مثلا بلا ما نسطوط ما اللي يروح مالا كاين نروح مالا خاطر فو ميو روح نو شي فغادي قص قبيله تصوتك دافع تبول شي فغادي نشتاقي فغادي نبلي كي سون تو كورون دو بروبليم كاين باسكو شاك اني نسولفي دو بروبليم دو ستاد شاك اني نقاري فيه لانه واش الناس قلنا شاك ديبي دو سيزون سبورتيف يتي المشكله كاين كاين الستاد جيسبر تيك تاكيا ان شاء الله او نيفو لا بيسي داكبو ديسيدي داني ذا يسدوتي نونفلوب دو 90 مليار بليكسيدون باش نخمس القفو لكن الناس قال مالوريزمون يا بروبليم اونتر لاجونس فونسيير او لا بيسي داكبو ان شاء الله انت مع سكوساكيا تخمم كيك شوز دون سو سونس يوا شو نيك تخلي سين دي كونسيكونس لا جينيس اكبوسيال فوالا ناد بلي كيقفو سي في دو سبور ناد بلي كيقفو سي ان بوبليك اونور ان بوبليك فير بلاي مالوريزمون لي مويان لافراستركتور ولا شيء. Voilà, très bien. Mais pour me si vous calinez, parce que généralement, quand il y a une consécration, une coupe, réellement, c'est une récompense. Est-ce que vraiment la fédération, par exemple, ou justement la coupe, on dit qu'il y a une fédération de Frodar, ou alors d'Akin Douin, enfin, nous allons essayer de la photo يجي يوني يحملن يتسارى يعني نزل يدفخوا ضراجين تولس اما كنك يكتيلي قماضال ديال الجناس كل يمرة يدرى الا وشون في كتسللت يعني سللت المعاونه يعني بتيت دو موان دو لا فيديراسيون الجيريان دو فوت سكيلو وشو لنتي le président de la fédération algérienne de football راهو depuis 2010 يتعاون le football féminin grâce à lui Jamal Kassi le président de la ligue يقدر نيفو ياكيا دراون دا في السيافه قفوخون وثوران كيهضر دو لا مانيير جينيرال يتعاون لو فوتبول فيمينا تهضر في الكلوب الناس اوتوماتيك ابري يدنقوا لي كوباكي بيان سور لا اون ريكومبونس ان اذا كان ان شيك بور لي U20 ان شيك بور لي U17 باسكو لاني الزرام لا كوب دالجيري كتمورتنا سبونسوريزي بار موبيليس par Mobilis, عطيهم الصحة mais mis à part le président de la fédération et le DGS de Bijaya par exemple la PC d'Aqbou أن إذا نقول دو كوبا كار دقيقة ياكيا وتخدم من كرا الوالي دو بيجايا داغان أرثورا دقيقة ياكيا نتراجعوا دغران أن إذا خمين ريسبسيون باسكو دو كوب دالجيري تيقشيشين نكوني كانيك زران نمشي تيدنقوي حاشا نكونيك زران نزرا هذا شي قاعدين فلانا باسكو سي با فاسيل داويض دو كوب دالجيري سي با فاسيل داويض يوث باسكو كني تقارا سي 48 ولايه لا كوب دالجيري تكوماسي تقلي توري مشطوحه ريجيونال تخدم ذا ان فو با تروحوا نكوني نقولتي الحمد لله قلي تو ريجيونال يمي داساوان يمي ناسيونال نقول دو كوب كني تقارا اقفو تدرت بارابور لي غروند فيل كونستانتين عنابه الجي اوران C'est un des grands clubs, c'est des anciens joueurs dans le football depuis 17 ans, 20 ans. Nous connaissons un club récemment créé, nous avons 3 Coupes d'Algérie, on est fiers. Alhamdoulilah, mais les efforts en contrepartie, il n'y a rien du tout. Mais à part, alhamdoulilah, quand les sponsors à l'occasion, la Litrissoma, le Hajj Hamitouch, et Rénov Moteur, Général Emballage, alhamdoulilah, c'est des gens, le vice-président Hakim, l'un des gens derrière cette équipe. Alhamdoulilah, Dieu merci, le budget de l'équipe est 1 milliard 400. Les pouvoirs publics, c'est 400 millions. C'est pas facile, c'est pas facile. Donc, تصرف 100 سكواس اكثر من مليار. تصرف نسعى 1 milliard 400 les prévisions de l'équipe. On joue la division 1, l'équipe non senior, تروح à l'est, l'ouest, le sud. C'est pas facile. Les pouvoirs publics, c'est 400 millions. Nous connaissons là, commencer la saison, tout le temps on est stressé. Comment à David un milliard? C'est pas facile à David un milliard. C'est un club féminin, c'est pas garçon. Il n'est pas médiatisé, mis à part la finale. Donc, ما فهمتي مثال اسمح لي حكيم ما فهمتي مثال لكن قفو ثرفع تمزور في جراندي ناسيونال 1 تسين تولس
والله ما فاهم ناسيونال 1 يعني ديفيزيون انت تولاس وي بيان سور نازلين جوستومون اونور كومون وين لك مثلا مرابات اما ولاش لا فولونتي تقشيشين نا يخدم لي ديريجون نا لاعب نا اون ايكيب كني الناس قلنا ديريا ليكيب كيا لا كنصدر وين شيء ديال المحال امبوسيبل مي الحمد لله دانا بلا ما نسود انا كي دينا كا الحاج حميطوش يخاون مليح صافي سيزون كي لاد ليكيب بنا جعود عبد الوهاب دانا كيف دونك ماشي مين كيف تصور ريزولتا باراي او بو دو سيزون يا فوتر انفورماسيون ما بقينا شيء ما بقينا مشاكل كاين ما بقينا قولنا كاين راه كتقلين نقولاني ذا لا بريمير ايكيب يكسان لومبيلونس قلاويلين كيس غوني ذا انسا ان بيس سبيسيال ليكيب واني ذا انسا ان بيرو فريمون الحاج يقلن يعني اخي شرف نكوني شرف لي زيكيب يقلن نقفوا اذا شامبيون عندك سي كوا لا بوزيسيون ولا شحال تقييم شحال تبغي شامبيون سي لا دوزيام اني نلعب ناسيونال 1 لوبجيكتيف سيتي لو مانتيان الحمد لله لا بروميير اني رياليزيتي لا دوزيام اني لارجمون سكو ساكين رياليزيتي الحمد لله ليكيب سينيور تكون دومي فينال كوب دالجيري فوتر انفورماسيون Ouais. Demi-finale Coupe d'Algérie, plus le maintien de l'équipe senior. Alhamdoulilah, c'est une équipe jeune, la moyenne d'âge 20 ans. Inch'Allah, le Canada, il y a un stade, Inch'Allah, il y a deux stades. Il y a un pour avoir les résultats. Inch'Allah, les autorités, si elles ont avec les résultats, il y a des terrains. Inch'Allah, tu auras une petite catégorie, c'est la deuxième année, les deux catégories sont en finale. Il y a U17, U20. Nous avons U17, U20 خسرت. C'est la deuxième année, on dominer les jeunes catégories, mais avec les équipes, Inch'Allah, avec les entraîneurs, Inch'Allah, on un travail collectif. D'ici 3 ans, Inch'Allah, on va dominer le championnat senior. Mais à cause des moyens, on va les stades. فوالا امك تيلينت حكيمه ايت ومزيان امك تيلينت اللي حالا تولاس اللي حالا تولاس كي ما تولي انت الكل سي فري باسكو كاين كونسيكراسيون بونت دو لا كوب الفرح الكل امك عايشين تيارسنت اون جروب امك يعني تيدير انت الواحد يارسنت خاص ما لك راه زرانت لكن ورنا كيلان زران شو امك يعني خدمت امك تسنى على 7 وكنا نروح نسوق مضيق رويض النظام امك تعيش شي لعب تسنت حتى صح مليح زقلي دينا انا كنت قرات قشيشين لا كابيلي نادى ديناتي وغزالين لا كابيلي سي با بوريان باسكو تسنت تسنى 7 قلت انا تسكورين يعطيك الصحه تسد السطاد خدمت مليح تلحقت اني مزمرنت تسكنت بليك ديفيرنس سنت لا ايكيب ديريجونت كني يقلق الحال اون في سور ال وي بيان سور اون في سور ال دونك بليس تفند القرايه نسنت باسكو سي امبورطون باسكو ان بارون ما ديزار تقشيش فاني كي ما ديزار يليش كان كي شويه كليكو دونك المحال سي قبل راه دونك تفند القرايه وتفند السبور على فوا مي غراس لا فولونتي داك نسد الظهر داك نسد نقول افوار ان ريزولتا باراي فوالا تري بيان باسكو نولد الروبورتاج خنوي ترون جامع هو يون يودي دي توالين باش هو راسنتيني هاتي غارين ولا خاطر نكوني لو ميساج نورمالمون عدى مع لي زوتوريتي وانا نكوني ديوانا خاطر تساوي ذا ثاقي خصا طرزا هذا شني بلا اسوردي وزمير مرة تلحو مع الزات تقدم مليح الزات كون يسالمون سيرتو يتفرخ كي يتسكورينا كي يتولى ساكي هذا نرني نتاكثر الزات كسوير نسد ذا شو يتغرنون يعني ودي يتسولين على دغا وتانا في مسالت ما دقا وتانا في مسالت اما لي زوتوريتي اما تاغيوان تما الولايه اما دي جي اس اللي في مدينه نفقيت اش سنتيني شادني نقفوا كاين سي لا دوزيام كومون ريش سي غراف ان 2016 on s'est avoir un stade pour la jeunesse قلع ذا كاين ولا ثورة ذا كاين في دار فرنسا ولا شاكا كارتي 2-3 stades. D'ailleurs, on est en contact avec les clubs de Guinée. Nous كان نسعى كاكي غادي نشوفوا 20-30 l'équipe nationale نزرا شي باسكو سي ان اوتر موند يعني ولا ثورة ذاك لي ستاد لي انفراستركتور فريمون ميزرانا كنبلو نسعى ورا الستاد اون ديسكوتي كل كلوب ذاك خلعنا مشي نقول لك لي كوب دالجيري كي لي ريزولتا كي تيقشيشينا مكي تبراتيكيت الفوتبول لي كونديسيونير تعرف ما تولي جوستومون جوملاج بوتيتر افيك لي زيكيب سي تيداو مسي هنا الوالين
امك On تولان est تولان en سنداكي contact avancé avec un club de Saint-Denis, Racing Club de Saint-Denis. Inch'Allah, Ouais, on je va connais, finaliser, Racing Club. Inch'Allah, on va finaliser d'ici 48 heures, Inch'Allah, إلها إلها pour un jumelage, Inch'Allah, pour un partenariat Ouais. avec les deux clubs. Entre, أنت السنت ولا et السنة même on a تخدم discuté avec l'adjoint maire de Saint-Denis. D'ailleurs, même on a un rendez-vous après l'émission, là, on a saga avec un chef de service qui s'occupe du sport. Inch'Allah, c'est des contacts avancés parce que c'est un projet de l'équipe. Inch'Allah, les autorités locales, le DGS de Bijaya, le Wali, le ministre, la jeunesse a guidé parce que le club football féminin qui pratique le sport, l'un d'autres clubs, plus de 2000 athlètes dans le Gvara. Inch'Allah, la jeunesse a guidé. On ne demande pas تصل حوايج نسدوموندي دان ستاد ان ستاد ذايا ان ستاد نسدوموندي ماشي حاجه بور براتيكين ورشه كاين في قشيشينا كاين الفوتبول ان شاء الله دان ارزات ان شاء الله لي زوتوريتو لوكال ان شاء الله يعني لي سيبفونسيون تلحقنا سونو لي كريتيك لي كريتير يعني ذا لا ديفيزيون سي امبورطون لا ناسيونال 1 ça demande des dépenses l'hébergement, la restauration, le transport, le v'ada. Inch'Allah, يعني ضد لنا l'équipe جينينا. Inch'Allah, l'équipe هذه قيمنا كيا. les résultats يجي إنشالله هنخدم des bons résultats à l'avenir. Inch'Allah, هذه اللي موين ديالها. Voilà, السلام عليكم غادي نتعدى حكيم شوفي. دينا بالك أكيد هناك président. Donc, dès qu'au niveau du club Racing Club, sincèrement, ils étaient étonnés. Étonnés par quoi? Étonnés par notre travail. C'est un club qui a 6 ans d'existence. Avec de naissance, c'est à 6 ans. Mais par rapport aux résultats, Denis non, c'est un club. Alhamdulillah. D'ailleurs, nous sommes avec des moyens, nous pouvons faire un ch'taya. Nous sommes avec peu, nous absence totale de moyens. Mis à part un travail de l'entraîneur Racing Club, je profite de l'occasion, il est vraiment nous منتبعد la page جندقلنون المير l'adjoint maire de Saint-Denis كيف دانا ميكزرا كل فوتو ميكزرا البالماريس ميكزرا دات كرياسيون sincèrement ils s'attendaient pas نحن غير بليك بقفو اتشام une équipe féminine en laps de temps في un résultat pareil sincèrement j'étais étonné نكوني الشرف ماشي كان يكون الشاف pour toute la Kabylie, الشاف pour toute l'Algérie, pour toute l'Algérie. الحاجة يعني خص صراحة مليح. Bien sûr, voilà. السلام عليكم ون تعدد سميتها كان داك النوضه غادي توالين داك سوحري شاكي غاف ثلاث تيك خدم ندف خضار يثمات القبائل يثم مناطق كي دغا نفقاي ثربع ثاقي السيافه يمين في سكورينا كيداد تواليم بحري شاكي لي او 20 لان تخطر لي او 17 داغن دغا دوين عنا ثمليليين اذا خدم ندربح نتيفو قالين اما كان الى دولام امزورو ديكسم لي او 17 دي تصويره كان داير لها محمد روروا السدوين تفيد راه تزيد ندافع خضر وسنيف كان عقفو شاكي اما كان ثلا داغن يون لي كادر النظام وكيف كون تيدير كوني ها فوالا اثن جماعه وكي داغن ديوث دي سوفينير فوالا ديوث التصويره النظام داير لها السدوين تفيد راه تزيد ندافع خضر تاكيد لي او 20 ديال بحال تفوقال تاكين تسوالي تاكي ذي البلاطو يعني كرزن يثول ساكيه يعني يسكوري ناكي نتمرط القبايل يعني نتمرط بقفو وكيد الفانيو وقف نجمع كدينا هذاك نجمع ذاكي الفانيو نتربع ثاكي السيافان تولاس ديك نتوالي تنتاكو ذاكي السيافه فوالا سي الفانيو ثاني مير ثنون اولين ياكلوا ثاني قبل ما توسم دار ذاكي ثانميرث داغن كريم زروال اللي خدم لنا روبورتاج يدون ثانميرث يثولس اكين يسكورينا كين تمنطاكين القبايل تمنطاكين بقفو نكاكون تدينيغ سياكي لكن افوذ نكوت ثفغس تمقران كمل ثار الزات وفتش المثالة خطر سوى الارباح كان كنت يسراجون غير الزات افوذي كارزني هي نتسلم داغن في لاكون ثانميرث نوي في كلت النظام نسالم انا الارباح نظام غير الزات وكتر بعثاكين السيافه بقفو ذي ثمنات نفقايس لا حريش انقارو غان تدويل تاكي ثانميرث يخونوي مرا في دي ثبعام ثانميرث عيسى بحتاني رسوفا نتدويل سيا ارس التناين النظام يدي دون ذو مكاناكي اديلين داغني نفقاو النظام سي حريش النظام سي ريميرن تحدث ثمانو